Bismillah ar-Rahman ar-Rahim. Jazbaat di garmi da izhar jira Ziauddin sahab karde pae. E waqiatan is aalmi conference de piche jis shakhsiyat da sabse bada da hath hai mutaharrik tareen shakhsiyat istehaz na bazat khud Ziauddin sahab hi hai. Main agar inko board jumla muntazimin jumla iraqin aur idhar ho de saade mehmana ne grami jagah te aayen unhon tehe dil de naal mashkoor ha ke unhon ne apne auqat de karo e waqt bhi kada ke apni maa jai maa boli jehdi hai us da haq assi ada kar sakiye. Main idhar pehle bhi guzarish kiti te thodi hun chuke function shuru ho gaya is waste jehde ahbab aande ne oh saare jagah te char boards rakhe hain اس دے مطابق اپنے آپ نو نشست سنے کا ترتیب دے ہون نکتا یہ چیز ہے دوسری چیز ہے میری گزارش ہو سی ملتمس ہو سا کہ جتنے بھی احباب ہوں اگر اس فنکشن دوران جب اپنے موبائل فونز یا تا آف رکھن یا اس نو سائلنٹ تے کر دے ہون تا انشاءاللہ اس فنکشن دے کار کوئی ڈسٹربنس جڑی اس دے ہونے دا خطرہ نہ ہو سی تو اس دے آئے دنہ میں سب سے پہلے آپ آغاز کر دینا ہوں جی جے ساڑے مکانگار حضرات بیرون ملک سے آئیں یا بیرون شہر سے آئیں انہوں نے کہا کچھ احباب دا تعارف تحریری طور تو دے سانو مل گیا ہوئے تے نالی انہوں نے جو مقالے دا انوان نے وہ بھی سانو مل گیا لیکن بعض احباب دے جو تعارف ہے وہ تحریری طور تو دے سانو انہوں نے لا تک نہیں پہنچایا تو انہوں سے بھی گزارش ہو سی ایک کاغذ ہوتے چھوٹے جی تحریر جلی کہ زیادہ سے زیادہ 20 سیکنڈز دے کار پڑھنے دے کار ختم ہو جائے وہ تحریر کر کے ساڑھے اس تک پہنچا دے ان سٹیج تک. تیسری چیز ہے کہ ساڑھے اس دے فنکشن دے انشاءاللہ 6 نشستوں سن ساری انہوں نے نشستان دے مختلف مہمانہ نے خصوصی حسن دے میں صدارت حسین انہوں نے تا اس دے مطابق اس ہنے اس فنکشن انشاءاللہ ارینج کیتا ہے. آج دی اس پہلی نشستی صدارت ساڑے عظیم شخصیت پشاور دی جنہوں نے بابا پشاور بھی کہنے ہیں وہ بذات خود امریکہ دے کار اس وقت ایک معروف سرجن طور دوتے کام پہ کار دیں نہ صرف امریکہ دے کار بلکہ پوری دنیا دے کار انہا جڑا پیشہ ہوئے انہا جڑا ہنر ہے اس دے کار انہا دی یکتائی بزاد خود ایک ضرب المثل ہے. میری مراد ہے جناب ڈاکٹر امجد حسین صاحب سے کہ وہ سٹیج ہوتے تشریف لیا ہوں انتے آج دی اس نشست دی صدارت سنبھالوں جناب ڈاکٹر امجد حسین صاحب. ساڑھے درمیان ساڑھی ایک اور پشاور دی محبوب شخصیت نوجوان لیکن قیادت انہا دے بدن دے ہر حصے دے کار رچی تے وسیع ہوئی شہر پشاور دے کار انہا دے آباؤ اجداد دی محنت وزاد خود ایک مخصوص حیثیت رکھ دیئے. حالیہ انتخابات جڑے ضلعی حکومتہ دے حوالے دے نال ہوئے اس دے کار پشاور سی جڑا کرا جس شخصیت دے نام دے نکلا ہوئے سٹی ڈسٹرکٹ دی نظامت اسے او ایک خوش قسمت شخص ہے حاجی غلام علی. میری گزارش ہے جناب حاجی غلام علی صاحب سی کہ او سٹیج دے تشریف لے آون تے اج دے مہمان نے خصوصی دی حیثیت دے نال تے تشریف رکھن جناب حاجی غلام علی صاحب. اسی بات ساڑھے پریزیڈیم دے جیڑا حباب ہوں انہوں نے یکے بات دیکھ جیسے بلا سی ہیں. سب سے پہلے میری گزارش ہو سی جناب ڈاکٹر الہی بخش اختر آوان صاحب سی کہ او سٹیج ہوتے تشریف لیا ہوں اگر اسے تشریف رکھ دیں تو ڈاکٹر الہی بخش اختر آوان صاحب سٹیج ہوتے تشریف لیا ہوں. ڈاکٹر الہی بخش اختر آوان صاحب دا کام فونالوجی دے حوالے دن آجے سوتیات ہوں اس دے حوالے دن آجے کام پوری دنیا کار معروف ہے
hinko sotya de waade naal hinko phonology de waade naal ina di kitab te ina de makala phd di thesis ay ina di janab ilahi bakhsh rawan saab khususi taur de england si is almi conference de waade naal tashreef le aaye assi bahut mashkoor hain ji meri guzarish ho si janab colonel inayatullah saab si ke oh bhi stage utte tashreef le aaye colonel inayatullah saab ਮਾਰੂ ਸ਼ਖਸੀਅਤ ਪਿਸ਼ਾਵਰ ਦੀ ਅਦਬ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਉਹਨਾਂ ਦੀ ਖਿਦਮਤ ਬਹੁਤ ਜ਼ਿਆਦਾ ਹੁਣ ਇਹਨਾਂ ਦੇ ادارے ਨੇ ਦਰਜਨਾ ਕਿਤਾਬਾਂ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਮੁਆਵਨਤ ਕੀਤੀ ਹੈ ਕਿ ਜਿਹੜੀਆਂ ਮੰਜ਼ਰੇ ਆਮ ਤੇ ਮੌਜੂਦ ਹਨ ਜਨਾਬ ਕਰਨਲ ਇਨਾਇਤੁੱਲਾ ਸਾਹਿਬ ਇਸੇ ਵਾਰ ਸਾਡੀ ਪ੍ਰੈਜ਼ੀਡੀਅਮ ਦੇ ਮਜ਼ੀਦ ਅਰਕਾਨ ਜਨਾਬ ਸ਼ਫਕਤ ਤਨਵੀਰ ਮਿਰਜ਼ਾ ਸਾਹਿਬ ਅਗਰ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖ ਦੇਣ ਤਾਂ ਉਹ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਓ ਜਨਾਬ ਸੁਲਤਾਨ ਸਕੂਨ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਹੈਦਰ ਜ਼ਮਾਨ ਹੈਦਰ ਸਾਹਿਬ ਇਸੀ ਦੌਰਾਨ ਨੇ ਕਹਾ ਸਾਡੇ ਮਹਿਬੂਬ ਮਹਿਮਾਨ ਜਨਾਬ ਮੋਹਸਿਨ ਅਜ਼ੀਜ਼ ਸਾਹਿਬ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਤਾਂ ਮੇਰੀ ਉਹਨਾਂ ਸੇ ਵੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੋ ਸੀ ਕਿ ਉਹ ਸਟੇਜ ਉੱਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਣ ਜਨਾਬ ਮੋਹਸਿਨ ਅਜ਼ੀਜ਼ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਮੋਹਸਿਨ ਅਜ਼ੀਜ਼ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਸੂਫੀ ਬਸ਼ੀਰ ਅਹਿਮਦ ਸਾਹਿਬ ਅਗਰ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਤਾਂ ਉਹ ਵੀ ਸਟੇਜ ਉੱਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਣ ਜਨਾਬ ਅਬਦੁਲ ਹਮੀਦ ਗੋੜਵਾੜਾ ਉਹਨਾਂ ਸੇ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ ਉਹ ਵੀ ਸਟੇਜ ਉੱਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਣ ਜਨਾਬ ਅਬਦੁਲ ਹਮੀਦ ਗੋੜਵਾੜਾ ਸਾਹਿਬ ਦਾ ਕੰਮ ਸਿਹਤ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਅਤੇ ਸਿਹਤ ਦੀ ਸਹੂਲਤਾਂ ਦੀ ਫਰਾਹਮੀ ਦੇ ਹਵਾਲੇ ਦੇ ਨਾਲ ਬਹੁਤ ਮਾਰੂਫ ਹੈ ਇਤਫਾਕ ਟ੍ਰੇਡਰਸ ਕਮਿਊਨਿਟੀ ਤਰਫੋਂ ਉਹਨਾਂ ਦਾ ਇੱਕ ਇਦਾਰਾ ਜਿਹੜਾ ਗੁਰਦੇ ਦੇ ਮਰੀਜ਼ਾਂ ਵਾਸਤੇ ਕੰਮ ਪਿਆ ਕਰਦਵੇ ਉਹ ਬਜ਼ਾਦੇ ਖੁਦ ਇਹਨਾਂ ਦੀ ਸ਼ਖਸੀਅਤ ਦੇ ਵਾਇਦ ਨਾਲ ਅਤੇ ਮੁਖੀਅਰ ਅਜ਼ਰਾਜ ਜਿਹੜੇ ਪਿਸ਼ਾਵਰ ਦੇ ਉਹਨਾਂ ਦੇ ਵਾਇਦ ਨਾਲ ਇੱਕ ਮਾਰੂਫ ਮਾਮ ਰੱਖਦਾ ਹੋਏ ਜਨਾਬ ਜਸਟਿਸ ਅਜਮਲ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਵੀ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖ ਦੇਣ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੋ ਸੀ ਜਨਾਬ ਜਸਟਿਸ ਸਾਹਿਬ ਸੀ ਕਿ ਉਹ ਵੀ ਸਟੇਜ ਉੱਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਣ ਜਨਾਬ ਜਸਟਿਸ ਅਜਮਲ ਮੀਆਂ ਸਾਹਿਬ ਜਨਾਬ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਬਾਬ ਸਾਹਿਬ ਅਗਰ ਤਸ਼ਰੀਫ ਲਾ ਦਿੰਦੇ ਉਹਨਾਂ ਸੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੋ ਸੀ ਕਿ ਉਹ ਸਟੇਜ ਉੱਤੇ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਉਣ ਜਨਾਬ ਮੁਸ਼ਤਾਕ ਸ਼ਬਾਬ ਸਾਹਿਬ ਅਤੇ ਹੁਣ ਤਕਰੀਬ ਦਾ ਬਾਕਾਇਦਾ ਆਗਾਜ਼ ਕਰਨ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੋ ਸੀ ਜਨਾਬ ਕਾਰੀ ਸ਼ਮਸੁਦੀਨ ਸਾਹਿਬ ਸੀ ਕਿ ਉਹ ਤਸ਼ਰੀਫ ਲਿਆਉਣ ਅਤੇ ਅੱਜ ਦੇ ਇਸ ਕਾਨਫਰੰਸ ਦਾ ਆਗਾਜ਼ ਤਲਾਵਤ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਫੁਰਕਾਨ ਹਮੀਦ ਨਾਲ ਕਰਨ ਜਨਾਬ ਕਾਰੀ ਸ਼ਮਸੁਦੀਨ ਸਾਹਿਬ